واجہ اے کروستاں دشت ءِ کوہی ڈکے، ایشی ءَ گوشاں کمب ءِ ڈک۔ ہور کہ باں ہر سال آپ ہمے رنگا چو سیلاب ءَ تچیناں۔ و کم و گیش ماہیا آپ تچیدا، رو ضائع بی، کورا و دریایا ہمانگو۔ اے گونڈ تنکیں ڈکے، بلے ہمینچو توکل اے ملک ءِ لیڈر و کماشاں، مستراں، حکومتاں نیست کہ عوام چو بزگیں، نان چنڈے نیست، اے آپ ضائع بیگیں، دریا ءَ روگا ایں، ادا گونڈے ڈیمکے بہ بنداں اور ہمے آپ اے مردمانی ملکاں زمیناں بروت و آبادی بہ بی، ملک آباد بہ بی، مردم سیرلاپی ءَ بہ کپاں۔ بلے عوام ءِ، مردم ءِ کئے درد پریں دا؟ ادا کئی دل دور کن کہ اے آپ چو ضائع بیگیں، مردم شدا مرگائیں اودا۔ من دزبندی کناں کہ ہر کسے اے ملک ءِ واکداراں، کماشاں، لیڈراں، مستراں، اے نیمگا دلگوش بدیاں، اے آپ ہر سال انچو ضائع بیگیں روگیں، ایشی ءَ ادا ڈیمے کسانے بہ بنداں تاکہ مردم آباد بہ باں و آپ ضائع مہ بی و مردم خوشحال بہ باں۔ ما امیت کناں انچو گوں وتی مردماں، وتی زمین ءَ دوستی ءِ و مہر ءِ ثبوت ءَ منی لیڈر و کماش دیاں۔ منت واراں۔ سلام گوں گڑتگیں نودانی۔